السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شراز۔ اس ٹائم جناب ویڈیو دسی رہی ہے نیو ٹاؤن چکسواری تھانے نال بیک سائیڈ ناظرین جیڑی ہاں، نیو ٹاؤن چکسواری نی ہاں، دکاناں بنیاں ساں۔ اے جیڑی تساں نال گل بات کرنے کہ ناظرین تقریباً 16 دکاناں، 16۔ اس نے بارے ناظرین گل بات اے کرنی ہے کہ اساں سب منگلا ڈیم نی بڑیاں بہت قربانیاں دتیاں، لیکن ناظرین اساں سب فیسلٹی تو محروم ہاں۔ اگر ناظرین نیو ٹاؤن چکسواری انتظامیہ اے بندیاں کرائے پر الاٹ کراں تو اس پہ ناظرین لوکاں کاروبار ہی ودھی جاسی۔ باقی ناظرین، اک دکانے کی اتھے تالا لگا ہے، باقی ادھر تے تالا کوئی نظر نہیں آئی رہیا۔ اے چیک کرنا ناظرین کیا سسٹم ہے اتھے۔ اتنا ٹرن نہیں ہونا، بڑا سخت ہے۔ چلو مزید اور تک کیا سسٹم ہے ناظرین۔ اے جانوراں گوبر پیا ناظرین تک سکنے سو۔ اے ناظرین نیو ٹاؤن چکسواری جا تھانہ ہے، اس نے بیک سائیڈ ہے۔ میں نیو ٹاؤن چکسواری انتظامیہ گزارش کرنا کہ دکاناں کس طریقے نال اے وی جاری کراں۔ انہاں دی شٹرنگ چ ہے۔ اتھے میں کیا صورت حال ہے۔ انہاں دی تک کدھر گند پیا۔ ناظرین، میں جسا سنتا سی، رشتہ دو ترے ہفتے پہلے اک شادی وی گیا ساں، انہاں گل بائی سی کہ اے دکاناں الاٹ کرنے آں، 50,000 کوئی سٹارٹنگ تو فیس گھننے آں، پتہ کیا بانے ساں، صحیح مزید سمجھ کوئی لے۔ اگر کسے بندے کسے بارے پتہ ہوئے، او وی مزید وی بریفنگ دے۔ تے ناظرین کھولنے نی کوشش کرنا میں شٹرنگ، لیکن کھولن نہیں لگا۔ بہت سخت ہے ناظرین۔ یہ تک ہے ناظرین، کیڑی چیز ہے، یہ کیا سسٹم ہے؟ ناظرین تک سکنے ہو، کوئی فیسلٹی نہیں نیو ٹاؤن چکسواری دتی۔ اتنے دی مہنگی ناظرین بلڈنگ سی، اتھے کوئی فیسلٹی نہیں دتی۔ باقی ناظرین، میں بلڈنگ تساں باہر توڑوں، اتھوں ناظرین سٹارٹنگ ہونی ہے۔ اے چار چار دکاناں سیٹ بنتے ہیں غالباً، ٹوٹل 16 دکاناں۔ اور ناظرین، جیڑی مسجد نظر آئی رہی ہے اس ٹائم، نیو ٹاؤن چکسواری اندر تھانہ، اس نی بلڈنگ ہے، اتھا مسجد ہی بنتی ہے ماشاءاللہ۔ باقی حالات تس تک سکنے۔ اساں ناظرین منگلا ڈیم نے کتنی بڑی قربانیاں دتیاں، لیکن ہر فیسلٹی تو محروم۔ اے ناظرین پچھے نیو ٹاؤن چکسواری گندے پانی تالاب لایا سی، گٹراں نا پانی لایا سی۔ اے وی تھوڑا بہت دسی اور سوچیں میں، لیکن اتھا ناظرین بہت زیادہ بدبو اچھنی ہے۔ جے ناظرین نیو ٹاؤن چکسواری تو باہر آؤ، آبادی انہیں بڑی بدبو اچھنی ہے۔ اور ناظرین دیواراں وی ٹوٹیاں اتھے، دیواراں وی ٹوٹیاں ناظرین، پلس ناظرین جے جانور سارا پانی اتھوں پینے، او ایسا دودھ بچی پیالے اپنے۔ لمحہ فکریہ ناظرین۔ اگر جی دیوار ہی دسنے سی تھوڑی جی۔ اے ناظرین تکی سکنے ہو، گندے پانی تالاب ہے، بہت زیادہ بدبو اچھنی ہے، کول آبادی ہے، کول ناظرین تے جھنڈے نظر آئی رہے سے، سکول ہے، بہت زیادہ بدبو اچھنی ہے۔ تک ناظرین گندا پانی۔ میں انتظامیہ گزارش کرنا کہ اس پانی کیمیکل باں بدبو ختم کراں۔ مزید ناظرین جیڑے اگے پچھے آبادی رہنی، انہاں نے کیا قصور ہے؟ تے باقی او کھمبے کول چا دیوار ٹوٹی ہے، اتھوں جانور بننے آں تے اچھی پانی پینے آں۔ اس ٹائم جانور کوئی نظر آئی رہے۔